ادا فوٽو ڪڍائڻ آيو ڇا هتي دروازي تي خير ته آهي ڀاڳ. هڪڙو منٽ ٻڌايان ٿو هڪڙو منٽ. هتي دروازي تي منهنجي تي فوٽو ڪڍي ٿو طريقو سکو خير ته آهي ڪيڏي آيو آهي. مون کي شوق ناهي بابي موڪليو آهي ڪرايو ڏي جڳهه جو ڪرايو ڏي. ڪي جي بابي موڪليو ٿي او شاهرخ خان جا پٽ ڪي جي بابي موڪليو ٿي. منهنجي پيء موڪليو آهي ڪرايو ڏي جڳهه اسان جي آهي نه. هي جڳهه توهان جي؟ ها وسري وئي آهي بابو جو آيو ان ڏينهن. اهي نوردين جو پٽ آهي؟ ها پوء خبر به اٿئي وري. بيهه ته ڏسانء هيڏي ڏسان. ڇاهي؟ لڳي ته نه ٿو مار کان پوي. هي به مهاڏا ٿي يا ابا ڳالهه ته ٻڌ ڇا جا پوء پئسا جا هاڻي ته ڏنامانس. مٿان رمضان ٿو اچي راشن وٺڻو آ ڪرايو اسان کي پنهنجي جاء جو به ڏيڻو آ اسان کي پاڻ ڪرائي تي جاء آ اصل پنهنجي. هاڻي ڏنامانس نه پئسا اهي ڏنامانس هو مهينو پورو ٿيندو ته پوء ڏيندم نه رمضان ڇا ڀلا اسان جي پئسن ڪرائي تي توهان جو گهر هلي ٿو ڇا. بهرحال بابي موڪليا ڪرايو ڏي مان وڃان. پيء کي وڃي چئو يا پيء کي موڪل پوء تنهنجي پيء کي پئسا ڏنا اڄ ٻيو مهينو شروع ٿيندو ته ان جا ڏيندومانس نه. پري پري ڇو ٿو چئين مالڪ پري کي چئو ٿو نه. ڪهڙو اهو. ڳالهائي ڇو جاء ڏني اٿئون هيڏي ڪانهي اتي نه وڃ. گهر آ آهستي ڳالهاء بيستو. گهر ڀرسان ٿو وڃ. آهستي ڳالهاء کڻي هتان مٿان اڇلندومانء. مان ڳالهه ڪيان ٿو ته پنهنجي پيء کي موڪل، ان کي چئو ته ويٺو آ مان نٿو ڏي ڪرايو. جڏهن هاڻي ڏنومانس، مهينو پورو ٿيندو ته پوء ڏيندومانس نه. رمضان اچي ٿو ته ان رمضان سان مان ته ناهيان نه بچل. انهيء مون کي موڪليو آ ته وڃي ڪرايو وٺي اچ، تون کي ڇو موڪليان مان؟ هاڻي توکي ان موڪليو آ ته هاڻ منهنجو نياپو به ان کي ڏي ته چوي ان مون کي موڪليو آ ته چوي ٿو مان نه ڏيندومانء، پوء اچ ته مان ڪيو. ڪيئن نه ڏيندين؟ ڪرايو ڏي مان وڃان، نه ڏيندومانء. دروازي تي نه ڪر، فيملي ويٺي آ، اهڙا پادر کائيندي وڃ، ان کي چئو هيڏي آڱوٺي لاء ٿو دروازي تي فوٽو ڪڍي ڇا؟ هيئن ڪنن کان وٺي ڪري ڪلي ۾ ٽنگي ڇڏ. موبائل کي اچڻو ناهي. موبائل کي. ڪرايو ڏي، جاء اسان جي. ڪم نه ڏي، اهڙي ٿڦ ٿو پائي، وڃ پنهنجي پيء کي گهرا. هل، ڪنا، چٻرا، دوزخ جا داروغا. ڪرايو ڏي يار، ڪرايو ڏي، بابي سان ڳالهائين. ڇو بابي سان ڳالهائي مون کي تنهنجي پيء پڻ پوء مون ڏي فون ڪري نه هن جي فون آئي ئي ناهي هن مون کي چيو ئي ناهي. بهرحال ڪرايو ڏي الائي هروڀرو هن جي هاڻ به هن کي خبر به ناهي اسان کان پئسا وٺي الائي چرس برس پيئي هيروئني. بابا ڏي ڪرايو ڏي مان ڳالهايان ٿو. ڇو لايان ٿو قميص لاهي ٽنگي ڇڏندومانء خدا تان نوري اڙا. هٿ ته لاهي جڳهه به اسان جي دعوي ٿو ڏي. خالي ڪرڻ ٿو لڳي. پيء جي ٽيڪ تي، پيء جي آسري تي ڪجهه کاء، ڪرايو ڄائو اٿئو ته اهو کائو سهي. ڪهڙو ڪهڙو ٿي ڳالهائين ته خالي ڪري ڇڏي. ها ٻڌايان ٿو. ها اچان ٿو امان. بند ڪر ڙي. وڃ گهر ٻار ويٺا آهن، ٻار ويٺا آهن، وڃ خدا جي مار کان پوء پيء کي موڪل ته مان ان کي چوان. اڙي ته مان توکان ٿو گهران نه ڪرايو، ٻارن کان ٿو گهرايان. ڪوئي ڪونهي ڪرايو وٺڻ آيو آ ڪرايو وٺڻ آيو آ تون وڃ تون مان ويٺو آهيان نه تون وڃ تون ڪرايو وٺڻ آيو آ. هي ڇا چئي؟ تنهنجو ڪهڙو ڪم هي ڇا ٿئي؟ پئسا پنهنجي پيء کي موڪل ته پوء هن کي ڏيندم پئسا ۽ مهينو پورو ٿيندو ته پوء پئسا ڏيندومانء ايڊوانس نه ڏيندومانء دروازي تي هر موبائل ٿو ڪٿي موبائل ڏي مون کي. منهنجي دروازي تي موبائل ٿو هي ڪڍي پنهنجا فوٽو ڪڍي هل پيء کي سلام ڏي ڪرايو به وٺي وڃي موبائل به وٺي وڃي هل. دڪان ۾ موبائل ڏي مون کي. هلو نچڪڻا آهيو نڪ مان وار نه ڪڍائين. ممدا نه موبائل ڏي مون کي موبائل ڏي. هل تون هل. مان چپ ڪري ڏيندومانء موبائل ڏي. وٺ اهو موبائل هل هاڻ موبائل وٺ ۽ پنهنجي پيء کي موڪل ته مان هن سان پاڻ ڳالهايان ٿو. توهان کي تميز ناهي ننڍي وڏي جي ڳالهائڻ جي. مالڪ مڪان سان وڃ ڳالهايان ڪيئن ٿو. هل هل هل. هلو نه بيستا هلو نه خدا جي معرفت مان اهو ٿو پڇان. هلو نه يڪو ٽائيم وڌايو ٿي ڊيوريشن وڌائي ٿي بيستا هلو ني. مان اهو ٿو پڇان ڪڏهن اچان وٺڻ ڪرايو. تو تو هن کي پيء کي موڪلجانء وڄي ڇو نه تو ايڏي ڊيگهه ڇو ڪئي ٿي وڄ.